معزز سامعین محترم، اہلیان شاہ صدرالدین، رات کے اس پہر میں آپ کا جذبہ یہ بتا رہا ہے کہ دین تخت پر آ رہا ہے۔ آپ کا ولولہ بتا رہا ہے کہ اب یہ ملک انشاءاللہ اس رستے کی طرف جا رہا ہے جو طیبہ مدینہ کو جا رہا ہے۔ ایک منٹ اور گفتگو کافی ساری ہو چکی، رات کا بھی کافی سارا حصہ گزر چکا، اور مجھے رستے میں ساتھیوں نے کہا کہ وہاں کا مزاج ایسا نہیں کہ وہ رات تک انتظار کریں اور رات کے دیر تک وہ جلسے میں بیٹھے۔ میں نے کہا عقل کا مزاج ہو سکتا ہے ایسا نہ ہو، عشق والوں کو نہ زمان کی ضرورت ہے، نہ مکان کی ضرورت ہے، نہ وقت کی ضرورت ہے، نہ جگہ کی ضرورت ہے، کیونکہ لطف سجن دم بدم، قہر سجن گاہ گاہ، اینج بھی سجن واہ واہ تے اونج بھی سجن واہ واہ۔ کیونکہ عشق اپنے رستے بھی خود بناتا ہے، اپنا زمانہ بھی خود بناتا ہے، اور اس کی بات علامہ اقبال نے کہا کہ دیار عشق میں اپنا مقام پیدا کر، نیا زمانہ نئے صبح و شام پیدا کر۔ اقبال کہتا ہے اٹھا نہ شیشہ گران فرنگ کی محتاجی۔ اقبال آخدا کہ انہاں چوراں دی، انہاں لٹیریاں دی، انہاں ولیتیاں دی محتاجی نہ چک، انہاں دیاں گلاں وچ نہ، انہاں دے رنگین نعرے وچ نہ۔ اقبال کہندا اٹھا نہ شیشہ گران افرنگ کی محتاجی، سفال ہند سے مینا و جام پیدا کر۔ کہندا او عشق دے جام لیا جڑے صحابہ نے پی کے گھوڑے سمندر میں چھپا دیتے، جڑے 8 تلواراں لے کے میدان بدر وچ ابو جہل نوں نمیاں پا کے رکھ دیتا، او عشق و مستی لے کے آ۔ اور حضرت بلال حبشی، آپ دی حبشی زبان ہے نا، آپ نے حضور دی نعت لکھی، اس نعت تک ایک شعر ہے کہ ارا برا کنت کرا کرائی کری منت درا، اے حبشی زبان ہے۔ اس دا ترجمہ حضرت حسان نے کیتا عربی وچ کہ اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل۔ یا رسول اللہ قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں کہ دلیر کون سی، بہادر کون سی، عادل کون سی، جناب 72 لے کے کربلا وچ جان والا کون سی، یا رسول اللہ جدو قیامت تک بڑیاں بڑیاں گلاں ہون گیاں کہ ایک ویل چیئر تے بیٹھا بابا سی جنہیں جناب چلدے پھردے روکے لائے ہویا سی، جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نوں پیش کیتا جائے گا، اور کسی نوں نہیں پیش کیتا جائے گا۔ اور یاد رکھنا اسلام اپنا مزاج رکھدا، اسلام کسے چودھری وڈیرے ملک خان کھوسا اور سردار نوں نہیں مندا۔ اگر اسلام انہاں دے انحصار کردا تے جناب سارے سرداراں نے مکے دے وچ حضور دی مخالفت کی تھی۔ اسلام انہاں دے پیراں وچ نہیں پیندا۔ علامہ اقبال کو پوچھتے ہیں اسلام کرتا کی ہے؟ اقبال آخدا کہ بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ انچے کو نجابیس۔ اقبال کہندا جو تگڑے سردار اسلام دی مخالفت کرن، دین دی مخالفت کرن، حق دی راہ تو ہٹ جان، ظلم کرن تے اتران، پھر اسلام چودھریاں اور سرداراں اور وڈیرے دے پیراں وچ نہیں پیندا۔ اسلام بلال نو حبشے تو بلاندا، صہیب نو روم تو بلاندا، سلمان نو فارس تو بلاندا، تے بلال نو کعبے دی چھت تے چڑھا دیندا۔ اور یاد رکھنا کوئی سردار اساں ایکو سرکار نو منیا بس، جڑا انہاں دا غلام ہے او ساڈے سر دا تاج ہے۔ اور بڑے نو غلط فہمی ہے، آج کل ایک پیو پتر ایک وزیر اعلیٰ بن گیا، ایک وزیر اعظم بن گیا، کپڑے تو باہر ہوئے پھرتے ہیں۔ میں کہ تو سکندر اعظم بھی ہوئے ساری ٹھوکرتے سانو کسے گل دا بھانتا۔ حضور دا غلام چوک وچ بیٹھ کے جتیاں نہیں کرتا ہوئے وہ ساڑے سر دا تاج ہے۔ اساں منے حضور دی وجہ نال ہے۔ حضرت عمر فاروق اعظم زمانہ جاہلیت وچ حبشی غلاماں دے اوپر تھوک نہیں سن سکتے، آدھے سن ساڑی تھوک قیمتی ہے، حبشی غلام اتنے بیکارن۔ لیکن جدو اسلام لے آئے کہ حضرت بلال نو دیکھ کے آخدے ہوتے سن ابو بکر سیدنا بہتر سیدنا، ابو بکر بھی ساڑا سردار، اور ابو بکر نے جس کو آزادی دا بلال بھی ساڑا سردار۔ اسلام میں سے کوئی تصور نہیں، ایک اسی تعلق غلط فہمی ہے۔ پتہ ہے مکہ والے دن کعبے میں داخل ہو رہے ہیں،
اگے حضرت اسامہ بن زید نو بٹھایا ہویا غلام تے لونڈی دے بیٹے نو، اور میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے کعبے دے دروازے کھلوائے، اور کعبے دے دروازے کھلوا کے حضرت اسامہ بن زید ایک لونڈی اور غلام دے بیٹے اور حضرت بلال حبشی نو کعبے دے اندر باڑ کے کھڑی چڑھا دیتی۔ آج سارے ہاشمی قریشی سارے باہر کھڑے ہیں، میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے ایک دسیا کہ آج آیا میں جنہیں آپ کے دنیا دے غلامہ دی شان دسی، کمزورہ دی شان دسی، غریبہ دی شان دسی۔ اقبال کہتا کاہنوں پاپا و سلطان و امیر، اقبال کہتا کاہن پاپا پادری جناب پارسی یہ سارے انہاں دے بڑے کاہن و پاپا و سلطان و امیر یک نخشیر صد نخشیر گیر۔ اقبال کہتا ساڑھے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے ہر کوئی بڑیرا، ہر سردار، ہر جناب معاشرے دا طاقتور وہ پھائی لا کے بیٹھا سی، اور پھائی لا کے بیٹھا سی ایک شکار سی انسان، اور ہزاروں اس تے شکاری سن، کوئی کسی نو کس نہ تے لٹ کے لے جاندہ سی، کوئی غلامی دے نہ تے جناب، کوئی بڑے خاندان ہون دی وجہ نال جناب، کوئی اجمی ہون دی وجہ نال، کوئی عربی ہون دی وجہ نال۔ اقبال کہندا پھر ہویا کی تا امین حق بہتداراں سپرد، کہندا اتنی دیر وچ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم تشریف لائے، اور میرے آقا نے آ کے کیتا کی بندگاراں مسند خاکاں سپرد۔ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نو غلامن اس مقام تے کھڑا کر دیتا جتھے بادشاہ سوچ بھی نہیں سکتے۔ اس دی مثال لے لے کہ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا دسو جنت میں سب نالوں پہلے کون جائے گا؟ صحابہ نے کہا یا رسول اللہ تسی، فرمایا نہیں میرے نالوں پہلے بلال جائے گا، انہیں میری اونٹنی دی مہار پڑی ہوئے گی۔ جدو ساری کائنات پیچھے کھڑی ہوئے گی بلال دے قدمہ دی چاپ جنت میں سب نالوں پہلے جائے گی۔ اے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دا نظام، اور الحضر آئین پیغمبر سے 100 بار الحضر۔ انہوں نے اسلام تو چڑھ کیوں ہیں؟ انہوں نے اسلام تو چڑھ اس واسطے کہ اسلام آ کے ایک کو صف کھڑا کر دینا، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ جے حضور دے در تے پہنچ جاوے تے حبشی غلام نو بلال حبشی بنا دیندہ، جے حضور دے در تو دور ہو جاوے اور بھاویں سب کا چاچا بھی ہوئے، قرآن کہندا تبت یدا ابی لہب وتب، قرآن دا فیصلہ آ جاندہ۔ ایک قرآن اور یہ اسلام اس کو چڑھ کیوں ہے؟ اور کہتے ہیں نا اسلام کو چھپاؤ ورنہ بغاوت پھیل جائے گی، اسلام کو چھپاؤ ورنہ بغاوت پھیل جائے گی۔ کس اسلام کو؟ جو اسلام ہر انسان کو قوت دیتا ہے، قوت وہ والی دیتا ہے جب حضرت عمر کے زمانے میں حضرت جناب عمر نے پورے اہل مدینہ کو جمع کیا۔ حضرت عمر سے ڈاڈا کوئی حکمران ہے؟ حضرت عمر سے ڈاڈا کوئی جناب حاکم ہے؟ نہیں۔ حضرت عمر کے زمانے میں اتنا بڑا عادل حاکم، حضرت عمر نے اپنے خلافت کے زمانے میں سارے اہل مدینہ کو جمع کیا، خواتین و مرد سارے جمع ہوئے۔ حضرت عمر نے کہا بھئی میں نے سنا ہے تم حق مہر کا مال بہت زیادہ رکھنے لگ پڑے ہو، حد سے زیادہ تجاوز کرنے لگ پڑے ہو، میں تمہارا حق مہر مقرر کرنا چاہتا ہوں۔ تو ایک خاتون کھڑی ہوئی باپردہ، انہوں نے کھڑے ہو کر کہا کہ عمر کون ہوتا ہے ہمارا حق مہر مقرر کرنے والا؟ قرآن نے ہمیں حق مار کے لیے سونے اور چاندی کے ڈھیر دیے ہیں، تو حضرت عمر نے نہیں فرمایا یہ خاتون کون ہے میرے سامنے بات کرے، میں تو وہ ہوں جس کی شان یہ ہے کہ جناب میرے بعد اگر کوئی نبی ہوتا تو عمر ہوتا، میں وہ ہوں جو 36 لاکھ مربع میل کا حکمران ہے، میں اتنا عادل حکمران، میرے سامنے یہ عورت کھڑی ہو کر بات کرے۔ حضرت عمر نے یہ نہیں فرمایا، بلکہ شریعت کی جب بات آئی تو حضرت عمر نے فرمایا اخطا عمر اصابت امراتن، فرمایا عمر نے دوسری بات کی، عورت نے صحیح بات کی۔ یہ کہتے ہوئے آپ بیٹھ گئے۔ اسلام سے ان کو اس لیے تکلیف ہے، اسلام سے ان کو اس لیے تکلیف ہے کہ اسلام کائنات کا سارا اصول اور ضوابط وہ والے بنا دیتا ہے جس میں کوئی کتنا بھی بڑا طاقتور ہو وہ کسی مظلوم پر ظلم نہیں کر سکتا، وہ کسی غریب پر ظلم نہیں کر سکتا، وہ کسی کمزور پر ظلم نہیں کر سکتا۔ اور اسلام کا ایک ہی بیانیہ ہے کہ ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن، اگر کوئی کمزور نظر آ جائے، لسا نظر آ جائے، ماڑا نظر آ جائے، ان دے سامنے اسلام آخدا حضور دے جمال دا مظہر بن جاؤ، پچھ جاؤ اس کے سامنے۔ ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن، اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن۔ کس طرح قہر ذوالجلال؟ جس طرح جناب جامع مسجد رحمت اللہ عالمین تو چلتے ہویا وزیر آباد تک ہر شے پلٹ کے رکھ دیتی، ہر شے الٹا کے رکھ دیتی، اور لوگ ایتھے میں نے پتہ لگیا کہ سردار بڑے کہنے اسی فلاں اسی انہاں تو طاقت والی بڑے کراچی بڑے بدلتے پھردے سن، اسی انہوں نے سامنے کھڑے ہوں اور کہنا اے لاہور نہیں کراچی، میں کہا اے کوئی اور نہیں جب بیک آڑے یہ تیرے غلط فہمی ہے۔
کہ لبیک والے میدان چو نس جان گے نہ سی نسن آلیا تے نہ میدان چھڑ کے بھجن آلیا ہار جت مقدر تھی لیکن اپنے ووٹ ہوتے بھی پیرا دیں گے اپنے نظری ہوتے بھی پیرا دیں گے اپنے وطن ہوتے بھی پیرا دیں گے اپنی ملت ہوتے بھی پیرا دیں گے اور کسی ڈاکو نو مسلط نہیں ہون دیں گے ہار جت وقت سے تیار جو بھی فیصلہ آوے جو بھی فیصلہ آوے لیکن نہ نس کے جان آلیا نہ بھجن آلیا اجے تا میدان شروع ہویا اجے 23 باقی پھر 28 باقی پھر 33 باقی انشاءاللہ حضور تقریب تخت پہ آ کے رہے گا اس کو کوئی نہیں روک سکتا ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن خدا کے آگے سر جھکا اے پگڑیاں اس واسطے نہیں بنیاں اے جناب اے کرتے اس واسطے نہیں پائے کہ کسے وزیر کسے مشیر جناب کسے سردار کسے وڈیرے دے آستانیوں تے رگڑی ایک ہاتھ باندھ کے کھڑیے نا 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 خدا کے آگے سر جھکا کہ سرکشوں کا سر جھکے قضا ستمگروں کی ہو ستم زدوں کی ڈھال بن اے تحریک لبیک یا رسول اللہ دا بیانیہ اے تحریک لبیک یا رسول اللہ منشور ہے مظلوم کوئی بھی ہوئے اس کا کسی بھی جماعت نہ تعلق ہوئے اس کا کسی بھی رنگ نہ تعلق ہوئے اس کا کسی بھی مذہب نہ تعلق ہوئے تحریک لبیک پاکستان اس دے نال کھڑی انشاءاللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اور ساڑھے نظریے دی طرف اسلام دی بنیادہ دی طرف پاکستان دی بنیادہ دی طرف اگر کوئی بھی بدیانت ہاتھ آگے بدے گا انشاءاللہ انہوں ایتھو نہیں ایتھو لاغے رکھ دیں گے بلکل اینڈ ہوتے کوئی دوسری گل نہیں ہو سکتی کوئی بھی پاکستان دی نظریاتی سرحد دی طرف ٹیڑھی اکھ بھی دیکھے گا ان کی اکھ کٹ کے رکھ دیں گے اور سوچے گا بات چون دی دھون سرنا علیحدہ کر کے رکھ دیں گے بس ایک گل پکی ہے باقی اسی بڑے مسکین لوگ ہیں بڑے نرم لوگ ہیں لیکن نظریات دا سودا کرن واسطے نہیں ہیں ایمان بھی کوئی قابل فروخت شہر ہے ایمان دی تا کوئی قیمت ہی نہیں ایمان دی تا ایک ہی قیمت ہے کہ جدو ایمان لے کے قبر پہنچ جائیے تو پھر اگو قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں اور کل فرشتے مجھے اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ اے فرشتوں پائے ناز سے کیوں کر اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے مقصد ہی اتنا جڑا بابا جی 10 کے گین ساری زندگی سارے جناب کوئی نام بگاڑ دا رہا جی خادم رضوی جناب کوئی جناب فلاں فلاں بابا جی دنیا تو گین سارے کہنے عاشق رسول علامہ خادم حسین رضوی اور بابا جی دا 10 کے گین کہ روح جب میری پیراہن خاکی سے نکلی روزے سے آواز آئی یو میرا فقیر آیا بس اتنی وفا کر کے حضور نہ ضرور جانے کہ قیامت آلے دن جدو میرے آقا مولا دی نظر کرم پوے نا تے حضور فرمان جانتے ہوئے اپنے لیے اے نہ ہوئے کہ حضور فرمان اوے تو میرے دشمنہ دے نال کھڑوندا رہا تو انہاں دے نال کھڑوندا رہا جنہاں کیا مرزائی ساڈے بہن براون تو انہاں دے نال کھڑوندا رہا جنہاں نے رمضان دے وچ میرے عاشقاں تے گولیاں چلائیاں اور کہنے جی ان دے خلاف گل کرو عمران دے خلاف اور میں کہنے دے خلاف کی گل کریے ان دے خلاف اسی اس وقت کھڑے رہے ہیں جدو گل دے مقابلے گولی ماردا سی ہن تا مسکین جناب اقتدار واسطے کدی ادھر کدی اس نو کر کدی اس نو کر کدی اس نو کر اور بابا جی پڑھتے سن نا کہ لبے بام بھی پکارا سردار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں بابا جی نے کال کوٹھیاں بھی دیکھیاں مشکلات بھی دیکھیاں گولیاں بھی پچھاڑ بھی دیکھی شہلا دی بارش بھی دیکھی ہتھ کڑیاں بھی دیکھیاں جیلہ بھی دیکھیاں جناب اندھیری کوٹھیاں بھی دیکھیاں اور فرمایا لبے بام بھی پکارا سردار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں لیکن جناب تازے تازے سیٹ سے اترے ہوئے بخت کے تخت سے یک لخت اتارا ہوا شخص تم نے کبھی دیکھا ہے جیت کے ہارا ہوا شخص اس کی کیا بات کریں وہ جناب کہاں کہاں پہنچا سیٹ کی لگن میں پہلے جناب پالش اس تو بعد جناب منتا نانی گھر پہندا ہوں جناب کچھ بے کے داڑھی پڑھن تے آ گیا اوے جھلیو اس پاکستان دے نال وفادار اے لوگ بیٹھے ہر ستم اپنے سینیوں تے سیا ہر ستم نو برداشت کیتا فور شیڈول برداشت کیتے درجنہ اور جناب کاپیاں دے حساب نہ پرچے برداشت کیتے ہیں لیکن کسی نے یہ نہیں کیا کہ جناب یو این او ساڑی آکے مدد کرنا ساڑے ہوتے ظلم ہو رہا اسی آکھیا ہے بھٹکے ہوئے انہوں نے کسی نے دسیا نہیں کہ حضور دے غلام ستم تو نہیں ڈرتے ہر میدان عمل چاہ کے کہنے کہ ستم کرے گا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے ایک منٹ
تھکے بیٹھے ہو تو ختم کر دینا. اور میدان تو ہونا جے سجیا اور اسی ہو نہیں ہاں اور لوگ کہنے نا کہ جی قائد قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں. بابا جی فرما کے گئے سن کہ اسا حضور دے نا تے گردنہ بتائی ہو جان اور ایک گردنہ رکھی حضور دے نا واسطے ہو جان اور جڑے کیونکہ کفر آخر تک ازماتا نا. حضرت جناب سیدنا صدیق اکبر نو صلح حدیبیہ دے موقع تے عروہ بن مسعود جو مسلمان بھی ہوئے انہاں حضور نو کیا یا رسول اللہ سی اینو نہیں گھر بن جو ان مختلف قبیلے دے لوگ مختلف ذاتاں دے لوگ مختلف نسلوں دے لوگ اے جمان اے تو انو چھڑ کے نس جان گے. حضرت جناب سیدنا صدیق اکبر اس امت دے سبنو حلیم الطبع سبنو نرم خو سبنو نرم مزاج آدمی. آپ نے فرمایا امسس بدر اللہ انحن نفر وندو فرمایا جائے جناب جا کے لات اور مراد دیا چستی اللہ نہ اسی حضور میں چھڑ کے جانے والے ہیں نہ حضور میں چھڑ کے جاؤں گے. اسی یہ دس رہے ہیں کہ کسی نے غلط فہمی ہے کوئی باقی ظلم رہندا تو آزما لوے باقی کوئی شہر رہندی تو آزما لوے نہ اسی اپنا نظریہ بیچن واسطے رکھا ہے اور نہ اسی اپنے نظریے تو پیچھے ہٹیں گے. اسا اے بابا جی دے دستے خاکیوں دے ہاتھ رکھ کے قسم کھادی اور اسی تا او ہاں جنہاں دیاں جناب ساڈے مقابلے چ او لوگن جنہاں دیاں علاج جنہاں دے عیداں جنہاں دے مرن جین اور جناب جنہاں دی عیاشیاں لندن جا کے ہوندیاں اقتدار تھے تے لندن جا کے ہوندن. اسی تک کدی عمرے دے ناتے بھی اس ملک تو باہر نہیں گئے کہ کدھر کوئی ایک خیال نہ کر لوے کہ مولوی صاحب نس کے مشکلات دیکھ کے. ساڈے بابا جی نے سانو دسیا کہ نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے. اگر ہم 2 دن کم کیے تو اس میں حیرت کیا. ہم اس بابے کے ساتھ تھے جو ہر میدان میں حق کا علم اٹھا کے جیے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اور لبیک والے تمہارے حق میں بیٹھ جائیں گے لبیک والے کسی کے حق میں نہیں بیٹھیں گے انشاءاللہ. وہ وقت آنے والا ہے سب لبیک کے حق میں بیٹھیں گے انشاءاللہ. اور قوم کو پتہ لگ رہا ہے اور میں ایک بات کرتا چلوں یہ ہمارے میڈیا کے دوست بھی بیٹھے ہوئے ہیں. آج 17 دن ہو گئے ہیں پوری عالمی منڈی میں تیل کی قیمتیں بالکل نیچے آ چکی ہیں. بہت سارا فرق پڑ چکا ہے لیکن ان بددیانتوں کا کام دیکھیں. ایک جناب وزیر اعظم صاحب وہ جناب جو اپنے آپ کو خادم اعلیٰ کا لقب دیتے ہیں. دوسرے جناب شہزادہ صاحب حمزہ شہباز شریف صاحب اور جناب باقی جو ان کے چلا رہے ہیں جلسے کر رہے ہیں انہوں نے 3-4 دن ہو گئے. وزیر خزانہ صاحب نے بھی اعلان کیا ہے کہ ہم جلد جناب تیل کی قیمتیں نیچے گرائیں گے. انہوں نے تیل کی قیمتیں کم کرنے کے لیے پرسوں کا دن رکھا ہوا ہے 17 کا دن یا 16 کا کہ ہم قوم کو بے وقوف بنائیں گے اور جھلے کوئی اور ہوں گے جنہوں پتہ نہیں. سانو پتہ کہ تیل دیا قیمتیں عالمی منڈی ڈگ چکی ہیں اور کہ تیل سستا ہو چکیا. تسی الیکشن واسطے رکھیا ایک قوم نہ ہوں تیل دیا گلاں وچ آن والی نہ جناب ہوں جناب روٹی کپڑا اور مکان دے گلاں وچ آن والی. انشاءاللہ ایک قوم ہوں تانوں سارے نوں تیل دین والی انشاءاللہ. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. اور ساڈے شہیداں نے خون اس واسطے نہیں دیتا کہ اسی کسی دے حق وچ بیٹھ جائیے. اور اس دھرتی دا بھی شہید ہے نا شہباز شہید غازی محمد شہباز شہید. انہوں نے خون اس واسطے نہیں دیتا کہ سیاڈی قیادت آ کے پیچھے آ کے انڈر دا ٹیبل یا اپر دا ٹیبل یا بند کمرے کوئی سودا بازی کرتی رہے. اے یاد رکھنا انشاءاللہ جب تک دم میں دم ہے انشاءاللہ تحریک لبیک پاکستان کی بات سرے ممبر سرے سٹیج بھی وہی ہوگی اور انشاءاللہ بند کمروں میں بھی وہی ہوگی. ہم تو کہتے رہے ہیں یار قفس میں بھی رہا سفر شوق رما ہمارا. قفس جیل کو کہتے ہیں نا
पिंजरे को कहते हैं। कफस में भी रहा सफर शौक रवा हमारा, और पसे दीवार जिंदा भी रहा जुनू जमा हमारा। चलो असी विकना होंदा साड़ी कीमतां उथे लांदे रहे, और असी क्या तुसी देर ना पहुंचो, कहने ना आपको किसी ने पहले कुछ दे दिया है। मैंने कहा हाँ, हमारे बाबा जी हमारा सौदा बाजार मुस्तफा में करके गए हैं। और मत कोई ये समझे कि तहरीक लब्बैक वाले कमजोरन, असी कमजोर नहीं हाँ, ना तादाद विच, ना कुव्वत विच, ना किसी मामले विच। हाँ साड़ी शराफत जरूर है, लेकिन असी मजलूम भी नहीं हाँ ते जालिम भी नहीं हाँ। कोई जालिम आ जाएगा तो फिर असी उन्हें मुल पा देंगे, और कोई मजलूम आ जाएगा तो असी उन्हें सीने ला देंगे। हाँ, और असी मजलूम भी नहीं है। कोई ये समझे कि जनाब राह जाने ना मथा ला लेना, तो अपने बड़े को एक बार पूछ लेनी सही है कौन। जे ना आवे तो एक बारी वजीराबाद पुल ते जाके किसी को पूछ लेनी कि थे लब्बैक वाले आए सन। नहीं आवे तो फैजाबाद पुल ते पूछ लेनी कि थे लब्बैक वाले आए सन। और ये नहीं डरते डरते, इन्हां कफन सिर के उत्ते बन्ने हुए हैं। जनाब बाबा जी की सुन्नत के मुताबिक 8 गज कफन सिर के उत्ते बन्ने होया कि जे ना किसी जरूरत पई टाइम दे विच वलेट के कब्र च पा देना, कोई रोड़ा नहीं, कोई मौत का डर नहीं। और मौत तो डरने वाले और होंगे, काफिर की मौत से भी लरसता हो जिसका दिल, कहता है कौन उसे मुसलमान की मौत मर। और होंगे जिन्हां दा पटाखा छोटे ते नस जांदे, साडे जवानां ने तक चलदी है गोलियां विच, और कोई एक बंदा साबित नहीं कर सकता कि साडे किसी एक शहीद नूं गोली पिछो लगी होवे। सारे ने सीने खोल के जाना दिया। हां, जाना तो दुनिया तो है ही सही है, एक दिन जाना तो दुनिया तो है ही सही, लेकिन क्यों ना हुजूर के नाम पे चले जाइए। नहीं जाना, मिटे नामियों के निशान कैसे कैसे, जमीन खा गई आसमां कैसे कैसे, और कब्र में कोई पूछने वाला नहीं होता। शम्मा भी जलाओ तो उजाला नहीं होता। ना कोई शम्मा मिजार थी, ना कोई सोगवार था, तुम जिस पे रो रहे थे वो किसका मिजार था। लेकिन साडा इमाम दस के गया कि कब्र जितनी भी अंधेरी होवे, लहद में इश्क रुखे शाह का दाग लेके चले, अंधेरी रात सुनी थी चिराग लेके चले। जब मेरे आका मौला ने जलवा घर हो जाना, उस तो बाद कोई अंधेरा रह जाना। और हुजूर आके कह दें एक बारी, क्यों इन्हें छड़ दो, ए मेरी खातिर बढ़िया गल्लां सुन के आया, ए मेरी खातिर बड़े रिश्तेदारां नाल लड़ाई लेके आया, ए बड़े सियासियों के सामने खड़ा होके आया, इन्हें बड़े जुल्म सितम रहन ते गल कोई बचनी नहीं। बस मेरे आका जी फरमा दे ने अपना खत्म हो गई गल, और इंशाअल्लाह फरमान के साडा कोई दावा नहीं। वो कहते जी तहरीक लब्बैक जो पाकिस्तान जो है ना, वो एक फिरका वाराना जमात है। मैं कहते रहा तेन दसी फिरका वारियत क्यों कहते हैं। इस स्टेज उत्ते जदों दे तुसी बैठे हो, किसी का नारा लग्या अल्लाह और उसके रसूल तो इलावा, पाक का नारा लग्या ना, किसी का जनाब साथ फलाना फलाना किसी का नारा लग्या नहीं लग्या ना। और जिसे किसे साढ़े मुखालिफ जिसने मर्जी स्टेज पे जाओ, कोई कहेगा इमरान आया, जरदारी आया, बिलावल आया, जनाब शबाज आया, नवाज आया, फलां आया, फलां आया, फलां आया। इकबाल कहता, इकबाल ये हिंद के फिरका साज, ए फिरका साजन, उन्हां दा बस नहीं चलता वो खुदाई का ऐलान करन, उन्हां दा बस नहीं चलता वो अपने आप को खुदा डिक्लेयर करन। उन्होंने पता कौन जुतियां मारेगी, लेकिन अंदर ख्वाहिश है वो जी पानी बैठे। और जिन्होंने बादशाहत का शौक होवे, सऊदीया रह के आए होन, उन्होंने दिल करता कि इत्थे भी बादशाहत हो जाए, इत्थे बादशाहत हुजूर दे दीन की रहेगी इंशाअल्लाह। और साढ़े बड़े ने पाकिस्तान बनाने लग्या, जनाब कुर्बानियां लखा शहादा दी इस वास्ते नहीं दित्तियां सन इत्थे जनाब शबाज या नवाज दी या जरदारी फैमिलियां या जनाब यहूदी एजेंट इत्थे राज करन, उन्होंने इस वास्ते दित्तियां सन कि इस मुल्क के अंदर हुजूर दा निजाम आवे। इस मुल्क की बुनियादा में उन्होंने ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह दा कलमा पाया सी, और इस मुल्क की बुनियादा में शहादा दा खून है। याद रखना, पाकिस्तान दे नाल जड़ा भी गद्दारी दा सोचेगा, जड़ा भी कोई दाएं बाएं दा सोचेगा, अल्लाह उसनु जिल्लत उसते मुकद्दर पा देगा। मैनू ये दसो, अजे तक बहुत सारा हिसाब बाकी है। मुशर्रफ ने इस मुल्क दे नाल की कीता, आज जनाब की हालत बनी पई, इस मुल्क की जमीन नूं तरसया, ये मुल्क हुजूर दे नाम पे हासिल कीता गया, और ये मुल्क इंशाअल्लाह कयामत तक कायम भी हुजूर दे नाम ते रह सकदा इंशाअल्लाह। और ये याद रखना, ना तहरीक लब्बैक पाकिस्तान नूं तुहाडे किसी गल दा डर है, ना किसी बात दा डर है। इलेक्शन कराओ सही सही, जे तुसी इलेक्शन कराओ सही, तुहाडे डब्बे घट ते तहरीक दे इंशाअल्लाह वोट ज्यादा पैणगे इंशाअल्लाह। दोगे ना वोट के नहीं इंशाअल्लाह, कि सिर्फ नारे लाओगे, वोट भी दोगे इंशाअल्लाह, वोट होते पैरा भी दोगे, हर किसी के सामने खड़े होगे, अपना हक किसी को नहीं छीनन देना। बिल्कुल जड़ा भी कोई मर्जी आ जाए, केड़ी गल है यार, साडा हक है, वोट साडा हक है। और तहरीक लब्बैक पाकिस्तान
بڑی مشکل نہ اس رستے دے ہوتے آئی. اے رستہ تسی تحریک دا نہ روکو. اگر اے روکیا تا پھر تہاڈے دروازے ہوتے کوئی اور شاید دستک دے گی انشاءاللہ. اس رستے نو نہ روکو. بالکل کھلیاں ڈلیاں گلان. اس رستے نو تحریک لبیک پاکستان نو اس دے مشن اور منشور ہوتے کم کرن دیتا جائے. اور جس طرح وہ آ رہی اور یار ایک گھاٹے جنہ دے مقابلے 70 سال تے کوئی کھڑا نہیں ہویا, اسی ہے ایک اپنا ملنگ کھڑا کر دیتا اور جڑا ڈٹ کے کھڑا جنہوں نے اس ملک کے اندر اپنی اجارہ داری بنائی کہ جناب اسی فلاما فلاما فلاما, کوئی تعارف نہیں ہے. بھی کوئی تعارف نہیں ساڈا بھی. ساڈا سارے دا تعارف ہے کہ اسی حضور دے غلام ہاں. کوئی سرداراں کوئی جناب فلانا تعارف نہیں. ساڈا ذاتی نام ہی کوئی نہیں. او غازی المدین نو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے جب اپنے کول بلایا نا, جناب مولا کائنات لے کے آئے تو میرے آقا مولا نے پوچھا غازی تیرے واسطے دو صورتان, ایک صورت ہے کہ یاد تو میرے نا تے قربان ہو جا, دوسری صورت ہے کہ جناب تینوں رہائی دے دینے اور اگر تو میرے نا تے قربان ہو جائیں گا قیامت تک کوئی موسی گال کر دیا سوچے گا کہ اس امت دیا ماما نے غازی المدین جنین تے غازی المدین نے حضور دی بارگاہ عرض کیتا مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دے, مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دے, مٹا ہوں تیرے نام پہ کیا غرض مجھے نشان سے. اور یہ یاد رکھنا جڑا انہاں دے نا تے مٹ جاوے نا انہاں دا نشان پھر باقی ضرور رہندا. اتنے بڑے آن کے لوگ لیکن جدو بھی حضور دے غلامہ دی گل ہوئے گی ڈیرہ غازی خان سے تے غازی شہباز دا نام ضرور آئے گا. جنہیں حضور دے نام تے جان دیتی. اور یاد رکھنا بے نشانوں کا نشان ہوتا ہے اور مٹتے مٹتے نام ہو جاتا ہے. یہ بات کنفرم ہے کہ جو ان کے نام کے ساتھ منسلک ہے یار وہ حبشے کا غلام ہو. آج وہ اقبال کہنا ہے نا, اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے, اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے, رومی فنا ہوا حبشی کو دوام ہے. اقبال کہتا ہے یار پوری دنیا ہوتے حکومت سکندر ذوالقرنین نے کی تھی, ہر زبان تے بلال بلال اور کی وجہ وہ کہتا حضور دے دامن نال وابستہ ہونے دے رہے نا. اور میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ. اور چلے واسی ہونا دی اولاداں جنہوں نے کشتیاں ساڑ کے سپیل جیسی, اور اسی ہونا دی اولاداں جنہوں نے 72 کربلاج دے کے بھی اسلام دا پرچم سر بلند رکھا. اور اسی ہونا دی اولاداں کہ عشق احمد سے یہ اثر بھی زباں میں آ گیا, عشق احمد سے یہ اثر بھی زباں میں آ گیا, تیر کو آواز دی واپس کما میں آ گیا. اسی انہاں دے غلامہ گھبرانا بھی کسے گل دا نہیں, کسے تگڑے نو ویکھ کے, اور نہ سانو کسے دی دولت متاثر کر دی, نہ سانو کسے دا عہدہ متاثر کردا, نہ سانو کسے دی جاہ و حشمت متاثر کر دی. کوئی آ کے صرف اتنا کہہ دے کہ جناب میں بھی حضور دا غلام ہاں, اور ساڈی اکھاں دا تارا بن جاندا. اور اگر وہ انہاں دے در تو مڑ جاوے تو پھر اسی کہنے ہاں پھر کے گلی گلی تباہ, ٹھوکرے سب کی کھائے کیوں, دل کو جو عقل دے خدا پھر تیری گلی سے جائے کیوں. اللہ تعالیٰ تو آنو تے مینو حضور نال وفا کرن دی توفیق عطا فرمائے, حضور کے دین نو اس طرح تخت لیان دی توفیق عطا فرمائے جس طرح بابا جی کہہ کے گئے. اور یاد رکھنا اسی ہر ایک دا انجام اپنی اکھاں نال دیکھ رہے ہیں. بابا جی نے مان روڈ تے دعا منگی سی, اللہم احسن مددا وقتلہم بددا لا تبکی منہم احدا لا تبکی منہم احدا. اور آخری لبیک دا نعرہ لاؤ تاکہ سارے تک گونجے دائیں بائیں کہ لبیک آئے اس وقت بھی حضور دا دین دے پرچار کر رہے ہیں. لبیک. پیر محمد شاہد اقبال قادری صاحب پی پی 282 چوک اعظم لیا لے, انشاءاللہ انہاں دی بھی کمپین کرنی اور انشاءاللہ انہاں نوں بھی جتوانا اور کریں دے نشان دے ٹھپا لانا انشاءاللہ. لبیک.